ਰਾਤ ਮਨੂੰ ਗੋਪਾਂਗਾਰੇ ਦੇ ਮਾਣੇ ਵੇਠੀ ਚਕਲੋ ਦੇ ਮਾਣੇ ਛੱਡੇ ਆਈ ਆਪਣੇ। ਮਾਰੇ ਤਤੇ ਦੇ ਤੁਲਾ ਕੀ ਚੀਆਂ ਲਾ ਕੇ ਰਮਾਏ ਮਤੋ ਕੁੜੇ। ਮਾਣੇ ਕੇ ਟਟੋ ਜਾ هن چيو ته غريب ٿي آيو. مون چيو امير ڪڏهن هوندا؟ چيائين جڏهن امان ٿڌ لاءِ ويهندو. ۽ وري مون سمرياري مان گلن ٽپائي اٿي بيهه رهيس ته مون کي چيائين ڪاڏي ڪاٻاڙي واري ڏي سائيڪل کڻي ڏي. ٻار واري ماء اگهاڙي ٿي ۽ منهنجي اچي اڳيان بيٺي. مون چيو ڇا لاءِ اگهاڙي ٿي آهين؟ چيائين هن جي ڪيسنگ اٿئي منهنجي. اري ڇورا ماڻي کي جام گهڻا پاتر ماڻي کي چٽو نه چپ ڪري. گاري شروع ٿي ميرا جو پوء ڀوڳ وري جان ماء کي ته هڻي نه پڪو آ ته مٿي واري. جان ماء کي گهوڙي وارو وڪي گهوڙي وارو. آ جو هن جي زال کي پيو پيو يان ڳهي آيو. مون کڻي اڳٽ ٻڌو. چيائين ڇا لاءِ ٿو اڳٽ ٻڌين؟ مون چيو توکان ڀؤ ٿو ٿئي. چيائين ڀؤ نه ڪر مون کان اها اهو وچين گهوڙيءَ تي بيهاريو. ماڻي کي ٽٽو جا هڻي پاتر کڻا پاتر اٿي جهائي ماء کي نڪرو. جهائي ماء کي ته هڻي پاتر هيٺ نڪرو. رنڊيا پٽ ڀيڻ. آ وري مهرو واري زال کي پيو ڳوئي وئي. آ مون کي چيائين پويون ٽائر آ نه. مون چيو ها. چيائين پوءِ پنجون اڃا ڪجانس. ڳالهائي نه ڪنهن نه ڪنهن سان. ڇا ڪنهن نه ڪنهن سان ڳالهايان؟ توهان يا ڪتڙن سان ڇا ڳالهايان؟ ها نه. ڪيئن ٿو ڏاڍو نظر اچئي؟ ڏاڍو مون کي ائين ٿو نظر اچي چوندو چڪلي ۾ کٽ ڇڳل پئي آ. سڻا ڏاڍو مڙس ماڻهو اچانس ماء کي ڀوڳ ٿو ڪري هڻي ٿو. جو هن جي زال کي وئي آ اڇي رنگ ۾ چيچ هڻي. چيائين انڌن جي نماز هيڏي. مر ڪني ته ماڻي کي ٽٽو ٿا هڻي پاتر ئي ٿو ڀلا. هڪڙو ياد ئي ڪونهي. چيو من رات صندوق تي ڏٺو ڏٺو ۾ ڪونه ڇڏيو ڪونه اها ڳالهه ڪري. ها جو صندوق تي رات چڙهيو ڏٺو ڪونه ڏٺو ويندا. ابي اهو به سمري واري ماءُ جي اڳيان وڃي لنٺ جا ويٺس ته ان واري ماءُ مون کي چيو چيائين ڪاڏي سمري جا بيٽ بال کنيا اٿئي. آ وري ٽٽو ڊگائي مهرو واري گهر ۾ ڏسو مهرو چئي ڀلا هن ۾ ننڍڙي لوڏ مٿان. جائي ماءُ کي پاتر نه هڻي. مون چيو مٿي آ ڪنڌ نه ڀڄي. نه نه بس ڇڏي هن ڳالهه کي. اجائي ڪا ننڍڙي مري پئي. بس. سمري واري ماءُ کي لنٺ پائي منهنجو ٻه گهپڪا ڪڍيا. مون کي چيائين ڀيجا چڙئي آئين ٿو ڪي نه رف ٿو ڪرين. اٿي ماڻي کي ٽٽو جا هل اٿي. هڻ اتر پٽڻ. بس. بس. منهنجي نه.